نحمده ونصلي على رسوله الكريم أما بعد بسم الله الرحمن الرحيم مرحبا بكم في لقاء جديد من لقاءات دروس اللغة العربية. موضوعنا اليوم جمل حول الجوال. جمل حول الجوال موبائل کے حوالے سے عربی جملے اور تعبیرات. نبدأ على بركة الله تعالى. جوالي يفتقر إلى برنامج تشغيل المرئيات. جوالي، جوالك، جواله یعنی هذا جوالي. جوال موبائل کو کہتے ہیں. جوالي يفتقر إلى برنامج تشغيل المرئيات. يفتقر هذا لفظ كلمة افتقر يفتقر افتقار من باب افتعال، يعني هناك معناه يعني افتقر يعني احتاج إليه. مثلا جوالي يفتقر إلى برنامج يعني جوالي يحتاج يعني جوالي يحتاج إلى برنامج. وأيضا معناه افتقر بعد غنى. هناك رجل غني يعني له عنده كثير من الأموال وهو غني عن الناس، يعني صاحب ثروة من أهل الثروة، ولكن بعدما ذهب ضاع ماله وأيضا تعرض لخسائر فادحة. نحن نقول افتقر بعد غنى يعني ساءت حاله، يعني صار فقيرا بعدما كان غنيا. يعني قبل ذلك كان غنيا، الآن صار فقيرا يعني ساءت حاله، فلهذا نأتي بيفتقر يعني افتقر بعد غنى. وأيضا يعني افتقر إلى مساعدة أهله، يعني احتاج إلى مساعدة أهله، وهذا معنى جوالي يفتقر میرے موبائل کو ضرورت ہے. إلى برنامج، برنامج هذا پروگرام، برنامج جمع برامج، برنامج مفرد برامج جمع. یعنی هناك برنامج معنى پروگرام، سسٹم، ایک نظام في الأردية. البرنامج الدراسي يعني المنهج الدراسي. وأيضا يقال برنامج الحفلة يعني وقائعها وما سيقدم فيها من مواد. هناك يعني حفلة، في هذه الحفلة يعني مرتبطة بموضوع خاص، فلهذا برنامج الحفلة يعني پروگرام کا سسٹم، يعني ما سيقدم فيها من مواد ومن أشياء ومن كلمات، يعني من يخطب ومن يعد ومن يتلو ومن ينشد، يعني متى يعني تبدأ الحفلة ومتى تنتهي وماذا من يخطب ويعد في هذه الحفلة، وهذه الأشياء يقال لها برنامج الحفلة. وأيضا البرنامج يعني برنامج اليوم، يعني برنامج اليوم يعني الأعمال التي تقوم بها اليوم يقال برنامج اليوم. مثلا لا يسمح لي بزيارتكم المهمات التي سأقوم بها، يعني الأعمال التي سأقوم بها اليوم، وهذه الأعمال وهذه المهمات لا تسمح لي بزيارتكم، وهذا يقال برنامج اليوم. يعني دن میں آپ کیا کرتے ہیں، جو دنوں کے جو سسٹم ہے اس کو برنامج اليوم. وأيضا يكفي يعني جوالي يفتقر إلى برنامج تشغيل المرئيات. تشغیل شغل يشغل تشغیلا معناه جعله مشغولا، کسی چیز کو چلانا، مشغول کرنا. المرئیات یعنی ویڈیو
مرئیات جمع مرئیہ، تشغیل المرئیات ویڈیو چلانے کا برنامج سسٹم، یعنی میرے موبائل ویڈیو چلانے والا جو سسٹم ہے یعنی موبائل کو اس کی ضرورت ہے، اس کو لگانے کی ضرورت ہے۔ يمكنك أن تحمل أي برنامج عبر الشبكة العالمية. يمكنك أن تحمل أي برنامج عبر الشبكة العالمية. الشبكة العالمية انٹرنیٹ، عبر ذریعے یعنی بواسطة الشبكة العالمية. يمكنك أن تحمل، هذا حمل يحمل تحمیل معنی ڈاؤن لوڈ کرنا، فی الاردیہ تحمیل الاشیاء، تحمیل المرئیات، تحمیل الملفات، تحمیل الکتب، تحمیل الصور، تحمیل برنامج. تو يمكنك أن تحمل أي برنامج عبر الشبكة العالمية. الشبكة ضعیفۃ جدا، یعنی انٹرنیٹ بہت کمزور ہے. الشبکہ ضعیفۃ جدا، وأيضا الشبکہ معنی یعنی سگنل. وتحميل البرنامج يستغرق وقتا طويلا، تحمیل البرنامج ڈاؤن لوڈنگ جو ہے وہ يستغرق وقتا طويلا بہت زیادہ ٹائم لیتا ہے. لعل بدل اشتراكك قد نفد فجدد الاشتراك. لعل بدل اشتراكك قد نفد. هناك لفظ اشتراك، اشترك يشترك اشتراكا، معناه يعني اشترك في أعمال الخيرية، يعني فلان يشترك في أعمال الخيرية كثيرا، أي يساهم فيها مع غيره. وأيضا اشترك في جريدة، يعني اشترك في مجلة، يعني دفع ثمنها مسبقا لتصله بانتظام. وأيضا اشترك معنى اشترك في الشركة معنى صار شريكا، يعني اشترك في الشركة يعني صار كل منهم شريكا للآخر. وأيضا اشترك في النادي، اشترك في الحفلة يعني ساهم فيه للاشتراك في نشاطه. لعل بدل اشتراكك قد نفذ، شاید جو بدل اشتراكك یعنی اس کا جو پیکج ہے وہ ختم ہو گیا. فجدد الاشتراک، پیکج دوبارہ کر لگائیں. اتعرف کیف ينزل برنامج تشغیل الصوتیات. اب برنامج تشغیل الصوتیات آواز یعنی آڈیو سسٹم کا جو سافٹ ویئر ہے اس کو کہتے ہیں برنامج. یعنی تشغیل آڈیو سسٹم چلانے کا سافٹ ویئر کیسے ڈاؤن لوڈ کیا جاتا ہے. هل تعرف کیف ينزل برنامج تشغیل الصوتیات؟ سهل جدا، سأنزل لك برنامج تشغيل الصوتيات والمرئيات معا. يعني هذا سهل. أنا سأنزل لك، يعني سأنزل لك يعني سأحمل لك برنامج تشغيل الصوتيات والمرئيات معا. جوالي يحوي برنامج الخرائط، جوالي يحوي برنامج الخرائط ولكن لا أدري كيف أفعله. جوالي يحتوي برنامج الخرائط. حوى يحوي يعني يشتمل، يتضمن، يعني فيه موجود. برنامج الخرائط، خرائط جمع خريطة، خريطة معناه يعني وهذا رسم يتضمن شکلها وهيئتها وحدودها، معناه یعنی دنیا کا جو نقشہ ہوتا ہے اس کو کہتے ہیں خرائط. ولكن لا أدري كيف أفعله، لیکن مجھے نہیں پتہ کہ اس کو میں کیسے فعال کروں. ابحث في ملفات البرنامج، یعنی فائلوں کی جو سافٹ ویئر کی
فائل میں اس کو تلاش کریں. وَسَتَجِدُ ملف تنصیب فٹ کرنا، فٹ کرنے کی فائل یا ملف الاعداد ریڈی کرنے کی فائل وہاں پہ آپ پائیں گے. نعم وجدته فماذا افعل، یہ تو میں نے پا لیا، اب کیا کروں. ادعسه مرتين وسيقوم بإعداد یا وسيقوم بتنصيب البرنامج تلقائيا. ادعسه، دعس يدعس دعسا، وهذا من باب فتح معنى وطئه، یعنی داسه بقدميه، قدموں سے روندنا. ادعسه مرتين، دو مرتبہ اس کو دبائیں. وسيقوم بإعداد وسيقوم بتنصيب البرنامج تلقائيا، تلقائيا خود بخود، جو سافٹ ویئر ہیں وہ خود بخود جو ہے وہ نصب ہو جائے گا، خود بخود اپڈیٹ ہو جائے گا. عليك أن تقوم بتحديث مضاد الفيروسات بصورة مستمرة. عليك أن تقوم بتحديث، یعنی آپ جو ہے وہ ایجاد کر لیں یا آپ جو ہے وہ لگا لیں مضاد الفیروسات، یعنی وائرس، اینٹی وائرس کو بصورت مستمرہ، مسلسل، یعنی مسلسل اینٹی وائرس کو فٹ کر کے رکھیں موبائل میں. دعنا من هذا واخبرنی کیف تنسخ وتلصق المحفوظات. تنسخ معنی کاپی کرنا، وتلصق معنی پیسٹ کرنا، یعنی فائلوں کو یا محفوظ چیزوں کو کیسے کاپی اور کیسے جو ہے وہ پیسٹ کیا جاتا ہے، ایک جگہ سے اٹھا کے دوسری جگہ لے جانا. سهل جدا، یہ تو آسان ہے. انقر الزر الذي على يمين المؤشر، مؤشر کے دائیں جانب جو بٹن ہے اس کو کلک کریں. مؤشر ماؤس کو بھی کہتے ہیں، اشارہ کرنے والا. اور انقر الزر الذي، الزر جمع ازرار، بٹن، وہ بٹن جو ماؤس کے دائیں جانب ہے اس کو جو ہے دبائیں. فعلت ثم ماذا، کر لیا، اب کیا کروں. کہہ رہے ہیں کہ ادعسه مرتين، اس کو 2 مرتبہ دبائیں. مثلا فعلت ثم ماذا، قال ستظهر لك قائمة فيها كلمة نسخ، یعنی جب آپ نے مؤشر کی دائیں جانب مثلا عندما تنقر الزر الذي على يمين المؤشر ستظهر لك قائمة فيها كلمة نسخ، ایک لسٹ ظاہر ہوگی جس میں ایک قائمہ کہتے ہیں، ایک پوری لسٹ. رائٹ کلک جب موبائل میں کرتے ہیں تو ایک لسٹ ظاہر ہوتی ہے جس میں نسخ ہے. انقر علیہا، اس کو دبائیں. طیب فعلت ثم ماذا، میں نے کر لیا. پھر ثم اذهب الى المكان الذي تريد لصق الملف فيه، پھر اس جگہ جائیں جہاں آپ اپنی فائل کو کاپی کرنا چاہتے ہیں. وقم بنفس العملیہ، اور یہی کام وہاں کریں، یعنی ثم اذهب الى المكان الذي تريد لصق الملف فيه وقم بنفس العملیہ. ثم ادعس على کلمة لصق، پھر جو ہے کلمہ لصق پر آپ کلک کریں. وكيف نحذف النص، ہم کسی بھی چیز کو نص یعنی کسی بھی مضمون کو کیسے حذف کرتے ہیں. حذف، حذف یحذف حذفا، یعنی معنی ہو اسقطہ ازالہ. اولا ظلل، ظلل یظلل تظلیل، یعنی اس کا معنی سلیکٹ کرنا. ما تريد حذفہ، جس کو حذف کرنا چاہتے ہیں. ثم انقر زر الحذف، پھر جو ہے وہ حذف کے بٹن پہ کلک کریں. اولا ظلل ما تريد حذفه ثم انقر زر الحذف. یا اخی اتق اللہ، نغمۃ جوالک موسیقیۃ لا تحل لک، آپ کے موبائل کے جو نغمہ ہے وہ موسیقی ہے اور حلال نہیں ہے. طیب سأشغل حزازہ، حزاز معنی وائبریشن، میں اس کی وائبریشن پہ لگا دوں گا. واجعلہ علی حالۃ الصامتہ، اور اس کو خاموشی والی حالت پہ کر دوں گا. صمت، خاموش کر دو. یا اکتم جوالک قبل دخولک فی الصلاۃ، کتم یکتم معنی بھی یعنی چھپانا، خاموش کرنا.
اپنے موبائل کو نماز میں داخل ہونے سے پہلے. بل اوقفہ، اوقفہ بند کرنا، یا اطفئہ تماما مکمل بند کر دوں گا. اوقفہ تماما ام اطفئہ تماما. کئی اقطع اتصالاتی بالبشر، تاکہ میں اپنا رابطہ لوگوں سے ختم کر دوں. واربطها باللہ، اور اللہ کے ساتھ اپنا رابطہ اور تعلق قائم کروں. یعنی هناك مثلا هذا سأل صمت جوالك قبل دخولك في الصلاة، بل أوقفه وأطفئه تماما كي أقطع اتصالاتي بالبشر، أقطع اتصالاتي بالبشر وأربطها بالله تعالى. يقول سأجعله على حالة الطيران، على نمط الطيران. ایئر سسٹم پہ لگانا، ایئر سسٹم پہ جو موبائل میں ایک سسٹم ہوتا ہے اس کو لگانے کے بعد بالکل جو سگنل ہے وہ کام نہیں کرتے، اس کو کہہ رہے ہیں کہ علی حالت الطیران، علی نمط الطیران فینقطع الخط، تو کنیکشن جو ہے وہ منقطع ہو جائے گا. تو یہ آج کا سبق آپ کے سامنے ہو گیا. امید کرتا ہوں کہ آپ کو سمجھ آیا ہوگا. السلام علیکم ورحمۃ اللہ.